دیوبند یو روحانی بچیو الحمدللہ نن کباو تا دلتا مسلمانانیو نن کماو تا دین پہ جرو دا اغا مدرسے پا مون باندی احسان دے دا اغا مدرسوا امت فقہا ورلل امت محدثین ورلل امت مفسرین ورلل امت مجاہدین ورلل امت غازیان ورلل امت شہیدان ورلل امت محققین ورلل امت مناظرین ورلل امت بہر صوبہ کے افراد ورلل قسم دے نن طول امت دا اغیوی مدرسی دا علوم دیوبند احسان مندی محترم او یقین مکری دا دینی مدرسی دی دا علماء دی زمان استاد تہذیب و دین دی وجوندے ساتل تھے پکم معاشرے کی چی دینی مدرسے ختم شوئی اہل حق علماء ختم شی حق بیان ان کی جبی بندی شی دا حق دا پار قربانی جن کی جذبے ختم شی دا قوم دا معاشرے خل دین و تہذیب کلم جوندے ساتل تھے حالاتو گو علاج شی بغداد دا مسلمانان و علم خارو بغداد دا مسلمانان و علم مرکزو دا طول دنیا مسلمانان و بغداد پخر کو لیکن بغداد دا ترخ انقلاب سر مخامو شو اگر انقلاب کی ظلم داو شو دینی مدرسی دا بغداد نا ختم بکڑے اہل حق علماء ختم للا حق بیان ان کی جبی بند بکڑے دا حق دا پارک قربانی جن کی جذبے خط بکڑے ننق بغداد تا تاثور سی اگر خلق مسلمانان دی خو اسلام نا پیش دی مخترم اگر اسلام نا دیر لری پاتی شگی دی